منا معاف بکن۔ برابر ہے، کیا کہ؟ بھائی، مرچی مان و جہانزیب انور، جہانزیب انور بلوچی زبان ءِ گشندہ ءَ، شاید شما یوٹیوب ءَ و پروگرام ءَ و محترم دیستا۔ ما دوئیں ہمراہی و تپاکی گوما اتکگاں نولد ءِ کوہ و کور ءَ جنگل ءَ۔ چونکہ مئے لہتے سنگت نشتہ اود پکنک کنگا، ایشاں مارا لوٹتا۔ پہ اے ٹیم پاس، براتی یک جاگہی خاطرا مان و جہانزیب انور روگا ہمے سنگتانی کرا۔ امید کناں تاکہ آخری شما ویڈیو ہمے وڑا چارے۔ تو ما انشاءاللہ ہر چیز پکنک ءِ توکا کناں۔ گوں سنگتاں ہبر، ہنر، مزاق، چی بھی جائز ہر چیز بھی شمارا انشاءاللہ کوشش کناں وتی ویڈیو دروشم شمارا ہمراہ کناں۔ دست انچو نا؟ اے کوہنیں مچکدگے، ہم دور بداری۔ اے کوہنیں مچکدگے، اے میتگ ءِ نام نودز انت۔ چونکہ مرچی باندا ادا مچانی روپ ہمے اے سسٹم ختم بوتگا کہ مرچی چدو دیم دیما کیت ڈیم ءِ آپ۔ سرشان ءَ ڈیم ءِ آپ ءِ وجہ ءَ گیشتر مچ و مخلوقات میراث و ڈگار سجہ متاثر بوتگاں۔ اے جاگہ مطلب جنگل گوشگ بیت۔ شما ہمے وڑا مئے ویڈیو ءَ چاران کنے، شاگرد فلم یوٹیوب چینل ءَ۔ و شما ہرچی کنے انشاءاللہ پکنک تر و تاب دیما مئے ہر سنگت چیزے نشتہ ما پر پیتا۔ اے جاگہ وجہ نودز ءِ جنگل ایں۔ نودز ءِ مچکدگ ہلاس بوتا، نوکی دیم پہ کورا روگا ایں۔ کورے ہلاسی ءَ چہ پد دگہ یک جاگہے کیت ایں، گوشنت ملا ءِ کوہ۔ قدیمی سمجھو یک زیارتے۔ نوں ما روگا آں ملا ءِ کوہ ءَ۔ پرچا کہ مئے پارٹی ہمودا نشتہ، پکنک ءِ ماحول و سسٹم۔ اچھا۔ انو بگوشی بارے، پکنک چالو کنی خاطرا۔ برو درد پرشتہ آزمانا، اللہ منی پیغام بدے، اللہ منی پیغام بدے۔ واہ۔ آدم گوں حوا بخشت تو، اے رندی منا معاف بکن۔ واہ یار۔ نازین منا گوں آلواں تو ناچ جنے الکاپ بکن۔ بکن۔ بیا جیگا چڑیں پا ارمانے تو زردا منی گاپ بکن۔ شچاری شہرا تاری کش منا وتی زردے جہانا جاگہ بدے، وتی زردے جہانا جاگہ بدے۔ ملگوراں بشنگیں رزق مئی دلبندے سرا مہتاپ بکن۔ واہ یار۔ نازین منا گوں آلو او ناچ جنے الکاپ۔ یتا؟ او، شپانک میں تو زندہ مجھے۔ ہاں۔ ادا نکوا روگا ایں۔ گڑا ملا کوہ رسم کوارا برواں۔ ملا کورا پدا وارا دگہ۔ پشتا برواں؟ ہاں۔ ادا دور نزدیک ایں۔ ادا نزدیک لا آپ ایں۔ آپ ایں لمبر آدار نہیں۔ نرو گاڑی سائیکل نرواں۔ گڑا میں گاڑی پد روگاں، گاڑی دی مروگاں، پد روگاں۔ گاڑی برو تو پر لمبر مشتی بھی رکھاں۔ آؤ۔ آؤ۔ آرا کواچی کسی۔ آرا پد کور کشگا بے۔ کشگا کشگا پدا ماس۔ ادا چہ میں برواں سائیکل سر لمبا گرگ نبی۔ لمبا گرگ بی بلے دوری۔ نوں ما پشت دور نزدیک نہ چہ برواں۔ ادا چو دوری۔ چل ٹھیک ہے۔ سر ہونا بھی بولا۔ پشت سرا۔ گراک سبزیا۔ آج کل ہلاس بوتا نوکی دیم پہ کورا روگا ایں۔ کورے ہلاسی ءَ چہ پد دگہ یک جاگہے کیت ایں، گوشنت ملا ءِ کوہ۔ قدیمی سمجھو یک زیارتے۔ نوں ما روگا آں ملا ءِ کوہ ءَ۔ پرچا کہ مئے پارٹی ہمودا نشتہ۔ سرا مکپی۔ ارے! اے سوچکو پاد چسکو۔ چسکو؟ او۔ لگتے واسطہ گوار سوچ پادر چسکو۔ سک چارگا ہے راو۔ یہ چکے گونڈوی۔ آ چشمہ کنگو۔ اے؟ اے! شی گار ہم۔ پا درگیت کہ۔ وشے برابرے، ٹاکے۔ سو وشے برابرے، ٹاکے۔ تو وشے۔ سمجھو وشے برابرے، ٹاکے۔ تو وشے۔ او۔ اے وجہ استاد اکرم ہے۔ وشے برابرے، ٹاکے۔ تو وشے۔ وشے برابرے، ٹاکے۔ تو وشے۔ ایکشن ہو۔ تو گڑا اوشتاتگے۔ جی، کنی۔ جان۔ کجے؟ شروع ہے؟ آؤ، شروع کر، نام نہ برے۔ آؤ، شروع کر۔ بھائی، مرچی کے روچ 21 سے چچکے؟ ہاں؟ 21 تاریخ فروری 2025 سال ہے۔ ما اتکگاں ملا ایکو نودزا۔ میتگ ڈالے برزے بازار نام، میتگ نام نودزیں، جلا آدیم میریں ڈیم و دشت کپاں۔ ما اتکگاں تر و تابیا۔ ورا مچو؟ باقی ما یک جاگہ شما ہمیں وڑا داکہ میں ویڈیو چارا بے۔ واجہ گورا مزی ہرچ وڑی ہنری ہبری سازی لچی کنا شمارا ما کوشش لوٹا کہ وتی ویڈیو تکا ہمراہ ہمگام بکنا۔ ای واجہ داد کان ایں، داد شاہ کان، محمد اکرم و میر گورام۔ ای شما بلکیں دیستگاں پرچہ کہ یوٹیوب توکا ہر وقت کہ گنڈائی و بدماشی سین بی گڑا میر گوراما گونے۔ گورام چی گوشے؟ ای پشت مردکار جہانزیب انور، بلوچی زبان ءِ کسان سالیں نوجوانیں گشندہ۔ آئی کہ چادرے بڈا انت، پہ جنگل ءَ روگا انت، جلال رشید۔ آئی کہ لیبی پشکی ورا انت، محمد اکرم۔ بلے با، بلے، ہمیں شربت تو شا بیارے۔ ہاں؟ چے آ شربت ہمگا ایرنگ لیٹ۔ بیارے بی۔ شما دور ہے ابا، دور ہے۔ کجا پلو؟ کجا ما؟ آ نوکی کہاں پدا ویڈیو تو کہنا پیش داراں۔ ہاں؟ ہیٹ بھائیمان۔ عدنان۔ ہاں؟ سلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بلے، بلے، دستا بگر جانا مکن۔ جوڑے ڈاڈے طبیعت وشی برابر ہے۔ عدنان تو جوڑے ڈاڈے طبیعت وشی ٹھیک ٹھاک ہے برابر ہے۔ ٹھیک ہے، دوشے؟ ہاں۔ انو مرچی نا۔ مرچی تا۔ شنبے آ بابا، شنبے آ قتل کنگ شر نہیں۔ شاشے پشے ہوتے گڑا مواڑی کو۔ آؤ۔ بیا، بیا اینگو۔ کٹی گاڑی گھنٹی میں شر نہیں آ رہے۔ شر نہیں آ رہے، آواز بول۔ پڑے نہیں، اس کے بعد۔ پسانی مالک ویڈیو بھی کن۔ نہ، مگر ویڈیو تو شر نہیں۔ بہو گھنٹی دست دینا دا۔ فائدہ نہیں۔ ایشی دود کو کاک تو چہ قرآن جان۔ ایشی ماچ کشکی۔ گوشے پیسہ چو۔ گاڑی۔ ہمیں گاڑی سوارے ٹیما۔ ہو، من ترا گو۔ تو گو، من پنچ میل ہوگا بیائے۔ تپارے دپ کو سیکا حوالہ ہے۔ بنین نا۔ چی گوشگ لوٹے تو؟ ما ہمے گپا کہ بس۔ بنا میں سیر بو گئے۔ ہاں؟ ہاں۔ یہ گونڈو ملا کون ہے کیا؟ گونڈو کچھ کے ملا پڑا کر آتی۔ گپے بجا بارے شریف ٹریکٹر۔ ہاں۔ پھر تو گوشت چیز غلطی کا ہے۔ ہاں، شمارا نہ دے۔ شمارا نہ دے۔ بس تئی اندر گونا؟ ہاں؟ مادنگے پس ہاں؟ ہاں؟ بس شیرے کاری۔ ہاں؟ کم بزن شیرے کو مادنگے ماما، ہمارے بوتلی شیر درکے۔ شیری ماننے؟ بہانہ مکن نہ تو۔ یا بوتل شیر دے، ایشی پوری مارا شیر بدے۔ چائے گرا داں مارا۔ کجا؟ تا کجا؟ دورا؟ ہاں۔ برکت اللہ۔ ہاں، وران بھی لگی۔ قرآن ٹیسٹ کو نا۔ ٹیسٹر قرآن نیمگا رو۔ گورنگ سورے۔ ایشانی میں ٹیسٹ چونیا، گورنگ سور کیا سورا کسا بات بار نہیں۔ شریف۔ کجا بر رو بیا اکرم کش دو دی لوگا برتن سجا۔ اکرم لوگا نا چار مرد مکہ تقریباً 90 تو 90 16۔ شما دجرے گپا ماجے نے پچو۔ اے بچی آوڑی چیاستا کندگا۔ ما شہر ڈونگے ناشتہ پور کو نا۔ بچی بولتا پور کو۔ گوں دوست و دوزواہ نشتاں، کول بلوچانیگا پکنک ٹائیں تو پکنک وردن و ورگ ما وارتاں۔ ما درکاں بدن ما و چونی رواں۔ مچھی ہاں شریف؟ نہ، مچ مارا پائے لے، اللہ شمارا عزت بداں۔ مذاق نہ کہ مچھی ہاں۔ نوں ما ذکر کناں و تسبیح و قرآن چاڑیں، ما سوراں و وسو نیک دعا گوں کریں، تاکہ پہ سلامتی و سار بباں۔ نہ، نہ، ما ہچ نہ گوشاں۔ میر گورم تو گندگے؟ آؤ، شاباش۔ گوڑاں پدا فوٹواں گندے، ابر کوکار نہ کنے۔ اے نہ، ہچ، ہچ۔ ما اگاں بھائی مردمان دیمی موسم مچھی کش کنگا، ہاں۔ اے کورا ای مچ، آپا پوشت مچ کش کنے، کوانی گا۔ ہاں، کو زانگ نہیں، تو بولے کش کنگا۔ شبے کرتے مارا۔ بھائی مچھی من نہ کوٹے۔ ہاں، ٹیلی باندی شریف۔ برو ہے گڑا۔ مہربانی جی۔